سپریم کورٹ ءِ جسٹس فائز عیسی کیس ءِ تفصیلی فیصلہ شنگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ شنگ کتگیں فیصلہ 45 تاکدیم ءِ سرا انت۔ سپریم کورٹ ءَ فیصلہ 9 ماہ ءَ پد شنگ کتگ۔ جسٹس یحییٰ آفریدی ءِ نوٹ ہم فیصلہ ءِ بہر زانگ بیت کہ فیصلہ ءَ گوشگ بوتگ کہ سرینا عیسی ءِ دوبر چاری درخواست گوں اکثریت ءَ منظور کنگ بنت۔ بلوچستان عوامی پارٹی جام گروپ ءِ راہشونانی بلوچستان ءِ سروزیر قدوس بزنجو ءِ ہلاف ءَ پریس کانفرنس۔ بی اے پی ءِ راہشون رحمت کاکڑ ءَ گوشتگ کہ 5 فروری ءَ بلوچستان ءِ سروزیر سیکرٹریٹ ءِ دیما ننداک جنیں۔ قدوس بزنجو بگوشیت کہ آ جمعیت علماء اسلام ءُ بی این پی ءِ سروزیرے یا مئے سروزیرے۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءَ ینگ ڈاکٹرانی زہرشانی ءَ 2 ماہ سرجم بوتگ۔ او پی ڈی ءُ آپریشن تھیٹرز ءِ بندش ءِ سبب ءَ مہلوک جنجالاں گوں دوچار انت۔ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن ءِ گوشگ انت کہ سرکاری اسپتال ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ ما زہرشانی درشان کنگ ءَ ایں۔ سرکار اسپتال ءَ آپریشن ءِ سامان 10 سال کوہن ءَ کہ بازیں دمگ ءَ طبی آسراتی نیست۔ گوستگیں بازیں ماہ ءَ کیتھ لیب بحال انت۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاف ءَ درست ہم انت، لوکل گورنمنٹ ایکٹ ءِ ترمیم ءِ ضرورت انت، درستیں دمگاں یک وڑیں دیمروئی دئیگ ہما بوگ ءَ انت کہ دیمروئی منصوبہ بندات کنگ بوتگ ءُ ہالیگیں پوسٹ پر کنگ بوگ ءَ انت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ پنجاب ءَ عمران مافیا ءِ کرپشن ءِ سبب ءَ کھاد ءِ تنگی انت، گیشیں زر دئیگ ءَ ابید دہکان کار ءَ کھاد رسگ ءَ نہ انت۔ مسلم لیگ نون ءِ دور ءَ 2400 ءَ رسوکیں کھاد مروچی 10,000 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ ایل این جی، آرت ءُ شکر مئے سرکار ءَ 1200 کلدار ءَ رستگ ءُ نوں 2800 ءَ سر بوتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ نیزگاری ءِ ہلاس کنگ ءِ واستہ مارا چین ءِ تجربہاں نپ چست کنگی انت۔ چین ءَ ہمک پڑ ءَ دیمروئی کتگ ءُ ما چین ءَ رول ماڈل ءِ بستار ءَ زانگ لوٹیں۔ گوں چین ءَ 70 سال ءِ کوہنیں سیادی ایں، وہد گوزگ ءِ ہمراہی ءَ چین ءُ پاکستان ءِ سیادی مہکم بوان ایں۔ سی پیک چین ءُ پاکستان ءِ نیام ءَ جوانیں منصوبہ اے۔ چین ءَ وتی معیشت ءِ سرا دلگوشی داتگ، مئے وتی معیشت ءِ دیمروئی ءَ دلگوشی دئیگ ءَ ایں۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 27 مردم بیران بوتگ، چریشی ءَ 963 کرونا وائرس ءِ سبب ءَ 7000 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ 219 پد بیران بوتگیں مردمانی کل کساس 29,000 بوتگ۔ 33,000، 10 لکھ ءُ 14 کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی نوکیں کساس۔ پنجاب سرکار ءَ ریور راوی پروجیکٹ ءِ درقانونی قرار دیگ ءِ فیصلہ سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ پنجاب سرکار ءِ سپریم کورٹ ءَ روڈ پروجیکٹ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ اپیل متفرق درخواست جم داتگ۔ کیس ءِ تفصیلی فیصلہ ءَ پروجیکٹ کالعدم قرار دیگ ءِ ہلاف ءَ درخواست جم داتگ۔ پنجاب سرکار ءَ گوشتگ کہ مہلوک ءِ نفعانی ہاترا ریور راوی پروجیکٹ درقانونی قرار داتگ۔ پیٹرول ءِ نہاد ءَ 5 کلدار ءُ 50 پیسہ گیشی ءِ گمان، ڈیزل ءِ نہاد ءَ 1 لیٹر ءِ سرا 9 کلدار گیش بوگ ءِ گمان ایں۔ میان استمانی سطح ءَ خام تیل نہاد 7 سال ءِ برزتریں سطح ءَ سر۔ میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نہاد ءَ 1.5 ڈالر ءِ گیشی ءَ پد یک بیرل ءَ 90 ڈالر ءَ سر بوتگ۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ اپوزیشن ءِ گورا ابید کش ءُ چیل ءَ ابید ہچ دگہ ایجنڈا نیست، منفی سیاست کنوکاں نوں توبہ کنگ لوٹیت۔ مہلوک زانت کہ ہمے گلاں گوست ءَ ملک ءِ معیشت تباہ کتگ، اپوزیشن گلاں گوں مہلوک ءِ جیڑہاں کار نیست انت۔ کوئٹہ ءِ دمگ خزئی ءِ نزیک ءَ دو گاڑیانی نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ زالبول ءَ ہوار سئے چک ٹپی، ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔